أعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وآل محمد صلوات ساي حضرات پڑھو کافی حضرات تشریف فرما ہو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے مل کے صلوات پڑھو اللهم صل على محمد نعرہ تکبیر علی دے خالق دا نام بڑا عظیم ہے مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری مل کے بولو کل ایمان حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت با آواز بلند صلوات اجازت جنوں کا شکر پر کر دیا ہے دین کا کاسا رسول نے بزرگام شاہ جی ہر بندے بولنا ہی نہیں بولنا اس سے جس دا بولن میرے مرشد علی کو چنگا لگ دے پر کر دیا ہے دین کا کاسا رسول نے بے دل کو یوں دیا ہے دلاسا رسول نے جنہوں نے بے دل دی سمجھے وہ ضرور بولے پر کر دیا ہے دین کا کاسا رسول نے بے دل کو یوں دیا ہے دلاسا رسول نے جس نے جڑے ہی کاٹ دی شجر یزید کی ایسا دیا ہے دی کو نواسا رسول نے آو بسم اللہ اجازت باوری آگے انہیں کو دعا لین دکھا تر 417 رسول پاک کی رحمت تلاش کرتی ہے انہیں نبی کی محبت تلاش کرتی ہے رسول پاک کی رحمت تلاش کرتی ہے انہیں نبی کی محبت تلاش کرتی ہے جہان والوں کو ہے جنت کی تلاش مگر حسین والوں کو جنت تلاش کرتی ہے حیدری سارے سارے شامل ہو سجد جی میں دعا ہے کہ مالک میرا دی لمبی زندگی کرے عزت بخت رزق اضافہ کرے بابے رندر دعا ہے مالک آج دن صدقہ مالک اولاد نرینا عطا فرمائے دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے عزت بخت رزق اضافہ فرمائے مالک انہاں دے بیٹے دی لمبی زندگی کرے اور جتنے مومنین مومنات بیمار نے بیمار کربلا دا واسطہ آج دن دا صدقہ مالک صحت کاملہ عطا فرمائے سلوات سارے حضرات مل کے پڑھو اللہم صلی اللہ میرا ایمان ہے جو سلوات ہر بندے نوں یاد ہے کوفے دا ممبر بزرگام شاہ جی کوفے دا ممبر مولا ممبر تے تشریف فرما بزرگام شاہ جی سرکار جڑا خطبہ دتا ہے مجرا اپنا قصیدہ پہ سنیندا تے قصیدہ بزرگام شاہ جی ہر بندے واسطے نہیں قصیدہ اس بندے واسطے جس بندے علی شہن شاہ نے اتھو منے جس بندے اتھو تے منے اس نے کھلی چھٹی تے ذکر حسین جو بولنا عظیمی بات ہے جس بندے اتھے نہیں بولنا اس نے قبر جو بولنا نہ حشر جو بولنا ساری فرشت امام زمانہ سرکار کھل جانی کہ فلاں بندے ہوں کی تھی فلاں بندے ہاں کی تھی فلاں بندے نعرہ مارے تو کوشش کرے چپ پڑی لفٹ جنا نہ جائے درود سارے پڑھ مجراب میں قصیدہ سنا کوفہ دے ممبر تے مولا خطبہ ارشاد فرما رہے تے گل کیڑی پیا دینی شفا بھی دعا بھی جزا بھی سزا بھی خدا کی رضا بھی میرے ہاتھ میں ہے جاگو یار جاگو نیاز حسین
اے حد سلامت رہن بادشاہ علی دے روزے تے لگن جڑے ہاتھ پہ اٹھ دین بسم اللہ کراں اے حد شاہ اللہ جیویں اے حد شاہ اللہ کسے دے محتاج نہ ہون شفا بھی دعا بھی جزا بھی سزا بھی خدا کی رضا بھی لفظ ویکھنے نیاز حسین بھائی زرگام شاہ جی دعا کر دیا وے شفا بھی دعا بھی جزا بھی سزا بھی میرے ہاتھ میں ہے جاگے جاگے بہ کالیاں گرد نواز مول فرد ثانی ایڈی پیاری فضائل دی معراج ہو جائے ہاتھ بلند کر کے بولو ہائے دری لائن جڑی سینے دی طاقت لا کے سارے بولو ہائے دری ہائے دری ہائے دری بلے ایمان ہائے دری جاگے جاگے نال حسین ہے شفا بھی دعا بھی بازرگام شاہ جی بازرگام شاہ جی اگلی گل جلی مولا کی سر جاوے ہاں جی ہاتھ میں ہے میں رازق نہیں ہوں مگر دنیا والو تمہاری غذا بھی میرے ہاتھ میں اوئے ہوئے ہوئے جنہوں سمجھ آئیے آجوگان جی مولا فرما رہے میں رازق نہیں ہوں مگر دنیا والو تمہاری غذا بھی میرے ہاتھ میں ہے بے کالیوں گرد نواز مومنا مولا خود با ارشاد فرما رہے ہیں ایڈا راش مولا دے سامنے بندیاں تاریخ ادیق دو جنوں زرگام شاہ جی ارکا ماری ہیں مولا کیا تسی میرے کلام تے شک پہ کر دیو میرے کلام تے نبی شک نہیں کر دیو میرے کلام تے شک پہ کر دیو نہ کہ یا علی ناراض نہ ہوئے تسان پہ یادیو جو سارا نظام میرے ہاتھ ہی چے تے کال دی گل اے اسا اکھی نال ویکھے تیرا رجب نو تسی کعبے جائیو پاک رسول تو ہتھاں تے جا کے باہر آئے نا تساں پیا دے سارا نظام میرے ہتھ شیرے دا سناواں جو ہاں ٹھر ونجن را اینا کہ اسا اکھی نال ویکھے تیرا رجب نو تسی کعبے جائیو رسول تو ہتھاں تے جا کے باہر آئے تساں پیا دے سارا نظام میرے ہتھ شیا سنیاں تواڈے میرے امام مسکرائے نا مسکرا کے کوفے والے گل نو نتیجے تک پہنچن نہ دیو شیا سنیاں مولا مسکرائے تے مسکرا کے گل کری یاد اے وہ سارے فلک بھی فلک ملک بھی اسی ہاتھ سے ہی بنائے گئے ہیں وہ سارے فلک بھی جاگی جاگی فلک ملک بھی اسی ہاتھ سے ہی بنائے گئے ہیں جہاں پر فرشتوں کا جانا منا ہے عرشِ اولا بھی میرے ہاتھ میں آباد رہو بسم اللہ کرو یا الہی تواڈی زندگی ہوئے مولا دے کوفے والے یاد رکھو بڑا سونا سو سماعت کیتا مولا دے کوفے والے یاد رکھو اللہ قرآن فرما رہے ایک میں ولی ایک میرا رسول ولی ایک او ولی جہاں حالے تیرے کوئی زکاہ دیتی لوگ زکاہ مشاہ کی اگے بعد کیا دیں یا علی کیا اس ولی نو جان دے ہو جہاں حالے تیرے کوئی زکاہ دیتی شیعہ سنیاں مولا مسکرائیں تو مسکرائیں کے گل کڑی آدھے ہیں رکھوں میں جو خیرہ تو بن کر گئی ہے انگوٹھی وہ لوگو اسی ہاتھ میں جاگو یار جاگو نیاز حسین ہائے داری رکھوں میں جو خیرات بن کر مولا در کوفے والے صرف اتھو تک نہیں آؤ میں اگے دساں پھر رکھو اسے ہاتھ میں تے رکھوں میں جو خیرات اگلی گل ویکھنی بے کل ہے مولا کیا کھے شاباش انگوٹھے بلو سائل انگوٹھی وہاں کا پتا بھی میرے ہاتھ میں کتبیت لگی ایک قصیدہ جلدی جلدی باوے رہے اندر کو باو جی قصیدہ سنا لما جی سلوات سارے حضرات مل کے پڑھو اللہم
अली वाले जागे जागे भाई सारे सारे मेरे तो बहुत ज्यादा अच्छा पढ़ने वाले जिन्हों की दुआ नाल असी जाकर बावेरी बैठे ने ज्यादा देर बहाने ही नहीं सर जावे नाल हुसैन कई बंदे मुफ्ती मजले सुनाए ने इरादा करके मुफ्ती सुननी ना सलवाद पढ़नी ना नारा मारने जेडे मुफ्ती सुनाना हाथ खड़ा करे भाई खुली छुट्टी अली वाले जागे भाई अली वाले सलामे उल नमावानू जिना ए लाल हिन पाले अली वाले जागो यार बिस्मिल्ला कोई जाकरी नहीं मनवावनी घरे हाजरी मकसद आई कुछ लोग इतराज कर दें बह कले जो शिया जेडे पुछो कि जा रहे हो मजलसां जा रहे हैं जलूसा से जा रहे हैं जश्ना से जा रहे हैं जेडे पुछो जलूसा से मजलसा से पता नहीं ना शिया का केश हो गए जेडे लोग कहते हैं जेडे पुछो मजलसा से जलूसा से जश्ना से पता नहीं नशिया का केश हो गए मैं क्या आ मेरा भाई तेन शौक नसीए सिर्फ यही शौक नहीं आ मैं तू नसावा इना दा हर अमल ईवा सुते दुनिया तुभा हे इना दा शौक मशहद को ये करबल दी सवारी है बोलो यार बोलो जिन्हें समझ आइए सारे सारे हाय दरी मैं क्या तुंड सामा इना दा हर अमल ईवा सुते दुनिया तुम्हारी है नजफ जामे ये घर रामे मजलसाने छुड़े दे ए मातमी जलूसा तू कदी रुख नहीं मुड़ जलूसा बिच अजेंदे हैं जलूसा बिच अजेंदे हैं अलम अब्बास दे काले अली वाले आबाद रहो सलामत रहो लो जी कुछ लोग गल्ला करते हैं जो शिया पंजां दा सिक्का कपड़े च बन के सजे मोढ़े नाल जबंदन आज ने साडा इमाम अज़ामा ने हुण सानू सत्ते खैरा ने ये शिया अजीब रवाज कढ़े दे लोग आदे अजीब रवाज कढ़े उन्हां लोगों ने बजरगाम शाह जी मैं जवाब दिता मैं आख्या मैं तो दसावा रजा मौला ने दसे सुबह शाम जामन इको बाजू ते बद छोड़ो तुहाडा इमाम जामन है बोलो यार बोलो बिस्मिल्लाह करे जी तुहाडी जिंदगी होवे हाय दरी रजा मौला ने दसे आए सुबह शाम जामन इको बाजू ते बद छोड़ो खुशी होवे गमी होवे जामन नाल इवे लगदा है जिवे रल्ले अली लजपाल हे अली दी रजा मौला ने दसिया नाल रहना है इवें लग जिवे रल्ले अली लजपाल हे अली दी टेक दे आंदे घरानू मार के ताले अली वाले या बिस्मिल्लाह
تھوڑی زندگی ہودار جی ہوں بادشاہ کے ماتم ہی ہوں بس میرے حصے کا فضائل ہو گیا ایک دہی کوئے لٹے گئے شریف زہرا دی شریف دھی دا پاک بہرا مسلمان ہس ہس کے اجاڑ چھو رونا وے ہائے ضرور کرے آئے دا دن دس محرم تو بیٹھنے کوشش کرے جو ہر آخ چار سو آجے ڈاہی دنی علی اکبر ماں لیلہ دے خیمے دے در تھے آئے اما اکبر دا سلام بی بی آدی آج ماں ساڈی لینے تو ماں دی جھولی چھو اکبر آدھے ماں میں جوان ہاں تو ساں ضعیف ہو بی بی رو رو کیا دی اکبر جوان اس سے زینب ہو واسطے زہرہ دے چند فرمانے جڑا میرے علی اکبر دا ذکر سن کے نہ روے میں حسین دے دل تے اثر ہو دے حسین فرمیندے میرے علی اکبر دی شہادت سن کے بہانہ بنا کے رو پیا کر اگر رون نہ آوے رون علی شکل بنا لیا کر حسین آدھے اکبر دی شہادت تے انج رونا کرو جی میں یارہ دی رات رباب تے سکینہ رو دیا انج رونا کرو جی میں ساڈی چوبٹ مستور رو دیا بی بی دی آواز دی اکبر ہر ماں دی حسرت ہوندی جو پتر کچھ ہے منگے بی بی علی اکبر میری حسرت ہے کچھ مانگ نا بی بی آکھا نا مانگ جنہیں پرانی عزدار بیٹھے ہو بزرگام شاہ جی بی بی آکھا کچھ مانگ اکبر رو رو کیا دینا اما میں مانگا بی بی آدھی جو مرضی مانگ اکبر اٹھے ماں دے سامنے بے گئے مو نہیں بول دے رون دے بے کالے ہوں ایوانا جی میں آدھا آخر علی دی نوں آئی تے سمجھ گئی یہ پتر کے مانگنا چاہ دے پتر دے گال چے بائیں پائیں سے لان دی مستر وہ سڑے کے جڑا بی بی بہن کی تے سنا ماں بڑا دکھا بہن اگر سمجھ آئے گی مکان ہو سی حضرت رام چاہی پتر دے گال چے بائیں پائیں سے رو رو کے پیا دی جو منگ دائے مانگ میں حاجرا نہیں ہم شکل رسول اللہ بی بی رو رو کیا دی تو موت تو وعدہ کہ کیا منگ سے وہ آزما نہیں ہو سلام جی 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 بسم اللہ کرا جی لکھ واری ادا بی بی آدی جو منگ دے مانگ میں حاجرا نہیں ہم شکل رسول اللہ تو موت تو وعدہ کہ کیا منگ سے وہ آزما نہیں ہو جنا ماتم کرنے جڑے مات بھی بیٹھو سر چوے بی بی آدی زینب کل سوم دی سنگات دے وچ لانگ وقت ویسی لیلہ پتر لوہانا لا کے رو رو کیا دی پار سوچ کے جس میں کیا لکھ سا وہ جے آگیا خاتے اور سگرا دا خاتے